شاعر سالم خوش آمديد سڀني ٻڌندڙن کي سڪ ڀريو سلام. عرض آهي ڪي اسان چينل کي لائيڪ ڪريو سبسڪرائيب ڪريو ڪومينٽ سيڪشن ۾ پنهنجي راء جو اظهار ضرور ڪندا شڪريا. جي ڀانئين جوڳي ٿيان ته سڱ سڀيئي ڇن، وڃي در دوستن جي نانگا ڪيم نن. پٽ تنهي جي پن، جن ڳجهي نه ٻجهيو. جي ڀانئين جوڳي ٿيان ته سڱ سڀيئي ٽوڙ، جي ڄاوا نه ڄاپندا، جي تنهي سين جوڙ، ته تون پڇين توڙ، محبت جي ميدان ۾. جي ڀانئين جوڳي ٿيان ته من پوري منجهه مار، دائم دونهين دل ۾ من سين مالها وار. سهه سڀ ڪا آر، آگي جي ادب سين. جي ڀانئين جوڳي ٿيان ته ڪين پيالو پي، ناهه نهاري هٿ ڪري، آئون سين ات نه ڀي. نه سندو وحدت وي، طالب توڙان ماڻي. جي ڀانئين جوڳي ٿيان ته منهن ۾ منڊا پاء. تيئن ڪيئن وڃايو جن ۾ ڪوڙين ڪڪر وڌا. ڇڏ چادر ٻڌ چمڙا جتيء تون جڳاء. سي ساميڙا سندياء گر وٽ گلا نه ٿئي. جوڳين جوڳ جڳاء جوڳ پڻ سوهين جوڳين. جوڳين سندي جان ۾ ڳجهه ڳجهائيندڙ آء. ها مونهين کي واء، جا آئون جوڳ نه سکي. جوڳ نه جوڳو تون، ڪرين پچارو جوڳ جو. هڪڙو پنڌ پرينء جو، ٻي تنهنجي ڀونء. سامي سيڻن ڏون، روندا ئي رت ويا. جوڳي هونء جيئرا، پائي جوڳ م جيء. هاريا هن ڪنن سين، سڻن سنيهو ئي. وڃائي وجود کي پاڻ پاسي ٿي. هڏ هين ڪونهي هي، اسارا آئون چڱي. جانڪي جوڳي ٿي، نات نر جا وڻئي نڪري. جانڪي جوڳي ٿي نات نر جا وئين نڪري، ڪوهه ٿو ڪنهن ڪپائين جان نه سهين سي، ڀڄ پرانهون ٿي متان ٻيا لڄائين. جوڳي ٿيين نه يار ڪنهين سين قريب ٿي، مان ملاقي ان سين جن پو رب جي پچار. اٺئي پهر ان جي، اٺئي پهر ان جي آهه ناهي نهار، لائي ويا لطيف چي اندر منجهه اپار، سامين ساڻ ستار، لاهوتي لال ٿيا. ڳولا جي گراهه جا جوٺا سي جوڳي، ڦٽل سي ڦوڳي جن شڪم سانڍيا. ڪن ڪورائي ڪاپڙي، جندا ٿيم جوء، سر سپاهين وڪيا، سو ڪن سامي سوء. جيڪي پڇين پڇ سو، گنگا ني نه گوء، وڃ لاهوتي لو، عجز کي آجو ڪري. نسورو ئي نينهن جو دل ۾ دود دکاء، آڻي آڳ عشق جي ٻاري جان جلاء، جنڊا ائين جڳاء جيئن آتشا آب ٿئي. هو جي ڪن ڪپار جا سوڌو سون سڻي، اندر جي آهين سڻ سينهو ان سين.